الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم۔ اللہ رب العالمین سی سورہ محمد نو کسل بیونگید، لے ایمان کھیونگفی می سونگ، کھیتانگ سی اللہ اطاعت بیس اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اطاعت بیس اور کھیتانگ سی کھیتی اعمال کن برباد مہ بیس، ضائع مہ بیس۔ دین علماء سی کسل بیونگید کہ عمل کن قبول وے فی لا، عبادت کن قبول وے فی لا، بنیادی طور پر شرط نیس یود۔ گوبی گوے شرط پو ن٘دانگ سی گوبی درس پی نو بیان بیاسید پا کہ عقیدہ ن٘تی صحیح ورگوس، کفر شرک دوگا می سہ نہ ن٘دانگ پاک ورگوس، باقی یعنی نظریاتی امور کُنی نو ن٘تی عقیدہ صحیح ورگوس۔ دے بعد لا ہر عملی نو اخلاص پیدا بیاد پو دوسن شرط انسوک۔ دینی انشاءاللہ دی درس پو بینو، مختصر درس پو بینو، ن٘ا یدانگ لا دوسری شرط پو، عملی عبادتی دوسری شرط پو بیان بیاد پی کوشش بید۔ وانا دوسری شرط پو چین دے بچک نارے نبی علیہ الصلوۃ والسلام سنت مطابق عمل بیاد پو۔ کھوری بیاق پو سی، کھوری بیاق پو زندگی نو بیس بید پی گا، بیس بید پی عمل پو یو اپنائی بیاد پو، یو لا چین دے بچک نارے، یو دو لا سنت زیربین۔ نبی علیہ الصلوۃ والسلام بیاق پو بعثت مقصد پو ہاں چین دے بچک نارے کھوری بیاق پو اطاعت بیاد پو مقصد اِن۔ جس طرح اللہ تعالیٰ سی کسل بیونگس، وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ ن٘ا سی گا رسول چی فبسے تحمل نہ مید، دے گامی مقصد پو چین، تاکہ دے رسول کُنی اطاعت بیاد پو مقصد اِن۔ نے رسول اللہ تعالیٰ سی کھو نبی بیس، کھوے کہ اللہ تعالیٰ سی وحی نازل بیس۔ اور شوغون فبسے تنگس۔ اور کھو لا اللہ تعالیٰ سی حکم بیس کہ یانگ سی امت پو لا ن٘ی حکم کُن، احکام کُن تھون چُک، عملی طور پر، پریکٹیکلی طور پر ن٘دانگ لا ہلتنس دے نبی اونگ سی۔ ورنہ ن٘تی نبی علیہ الصلوۃ والسلام بیاق پو سی ن٘دانگ لا عمل گنگمہ ن٘دانگ لا ہلتنس۔ اللہ رسولی تھد پید پی، اللہ تعالیٰ کھوری ذات پو تھد پید پی لسیر گنگمہ ن٘دانگ لا شریعت پو نو مکمل، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ اللہ تبارک و تعالیٰ سی کھوری بیاق پو رگلبا پسند دونو اللہ تعالیٰ سی دی آیت پو فبسے تنگس، ن٘ا سی کھیتی دین پو مکمل بیاسید زیرے کسل بیوس۔ وانا دی خوشخبری ن٘دانگ لا شزدے بیس۔ وانا دین پو ن٘تی مکمل سونگسے مید پن۔ نبی علیہ السلام زندگی نو مکمل سونگ پن۔ وانا عبادت پو دو لا عبادت زیربین کہ نبی علیہ الصلوۃ والسلام سنت مطابق یود نارے۔ گا ن٘دانگ سی عمل چی بیامن نہ مید، ن٘دانگ لا گومو گو لا چوقپو گومو لا دو غور بیا گوسپن کہ اِنا ن٘یس یعنی ارادو بینو، نیت پو بینو اخلاص یود مید۔ دوبی کہ غور بیا گوسپن۔ اور دوسری شرط پو یو اِن کہ دی عمل پو، اِنا ن٘ا سی بیاد پید پی عمل پو نبی علیہ الصلوۃ والسلام بیاق پو سی کھوری زندگی نو دوبی کہ عمل بیاسید مید۔ اگر پیغمبر بیاق پو سی دی بی مطابق عمل بیاسید نا، یو ژوخپو عمل چی بیاسید نارے، دو عبادت اِن، دو لا اجر و ثواب یودپن، دو مید پا ن٘دانگ سی ن٘تی جذبات اونگسے، ن٘تی خواہشات مطابق ن٘دانگ سی عمل چی فچوسے، یا ن٘تی اتا اپونگ سی بینید پید پی عمل چی ن٘دانگ سی دوسنگ دینی نو شامل بیس نارے، یا رسم و رواج یود پید پی عمل چی ن٘دانگ سی دینی نو شامل بیس نارے، دو لا عبادت زیربی مین۔ عبادت مطلب پو اِن کہ نبی علیہ الصلوۃ والسلام سنت مطابق یود نارے۔ نبی علیہ الصلوۃ والسلام سی واضح طور پر کسل بیوس، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ صحیح بخاری، صحیح مسلم، صحیح حدیث اِن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کسل بیوس، گا سو چی سی گا قسم عمل چی مہ بیس نہ مہ بیس، دے عمل پو بینو اگر ن٘ئی عمل پو شامل مید نارے، ن٘یا سی دے بیکا عمل بیس مید نارے، ن٘ئی مہر نبوت پو دے بیکا فوقسے مید نارے، فہو رد، دے عمل پو مردود اِن، باطل اِن زیرے کسل بیوس۔ وانا ژامژے ن٘دانگ سی محنت بیس نارے، ژامژے ن٘دانگ لا دو خوبصورت تھونگ نارے، دو اللہ تبارک و تعالیٰ سی دے بی چنگ قدر و قیمت مید پن۔ دے عمل پو بی قدر و قیمت والا، عبادت پو اللہ تعالیٰ سا دو عبادت وے چُکپی فِلّا، شرعی عبادت وے فِلّا، دو چِن نہ دے بچے نارے ن٘دانگ لا دوسری شرط پو سنگ ہمیشہ ذہنی اپو گوسپن کہ پیغمبر پہ اطاعت، کھوری پہ تمگین اِن دُوکسے، کھوری پہ سنت مطابق اِن۔ دے عمل پو، اصل عمل پو بینو سنگ، دو بی سنگ ثبوت دوکپو گوسپن اور عمل پو بی طریقہ کار پو، کیفیت پو۔ پیغمبر پہ زمانی نو دی بی سبب پو یود پا، لیکن دے یود پی باوجود کھوری پہ دے بی کہ عمل چی مہ بیس، مہ بیس نارے دے والا دے بال لا بیس پید پی عمل گنگمہ چین دے بچے نارے دو نئے اعمال گنگمہ جُکتو پیدا سونگ پید پی عمل گنگمہ لا بدعت زیربین۔ اور ہر بدعت ضلالت اِن، اور ہر ضلالت چین دے بچے نارے جہنمی وات پید پی راستہ اِن۔ وانا ن٘تی دین پو اللہ تعالیٰ سی ن٘دانگ لا مکمل بیس پید پن، ن٘تی پیغمبر اپو سی دینی معاملات گنگمہ ن٘دانگ لا گنگمہ تھون چُکس، صحابہ کرام لا تربیت مِنس، اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سی کھوتی پیغمبر پہ سامنے دے گنگمی کا طریقہ گنگمی کا عمل بیسے کھوری اپو لا ہلتنس، اور دے بیکا صحابہ کرامی دے تربیت کھودی اللہ تعالیٰ نبی سی تربیت پو دینے رے تربیت بیس کہ کھونگ سی دے بیکا عمل سہ بیس، دین بیکا عمل سہ بیس، طور طریقہ گنگمہ سہ دے بیکا عمل بیسے ہلتنس۔ اور ہلتنے اللہ تبارک و تعالیٰ لا صحابہ کرام عمل پو پسند اونگس۔ پسند اونگسے تا قیامت تک اللہ تبارک و تعالیٰ سی قرآن نو سہ صحابہ کرام دے عمل پو، دے معیار پو حق اِن زیرے کسل بیونگس، حق نہ باطل درمیان فرق اِن زیرے کسل بیونگس۔ فإن آمنوا، اگر دی قیامت تک اونگما یودپی دی می گنگمہ سی ایمان کھیونگ نہ رے، بمثل ما آمنتم، جس طرح کھیتانگ سی ایمان کھیونگفا ژوخپو، دونگ سُو اِن دے بچے نہ رے، ژوخپو گو مہ گوے مخاطب کُن صحابہ کرام اِن۔ کھیتانگ سی لے ن٘ی خچسپا پیغمبر یقپے صحابونگ، دونگ کھیتانگ سی ایمان کھیونگفا ژوخپو بیاسے دے اے میونگ سہ ایمان کھیونگ نہ رے، فقد اهتدوا، کھونگ لہ ہدایت تھوبی اِن زیرے کسل بیونگس۔ وجہ نہ رے صحابہ کرام ایمان پو چی اِن دے بچے نہ رے معتبر اِن۔ اور اللہ تبارک و تعالیٰ سی صحابہ کرام لا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ کھونگ کا راضی، کھونگ اللہ کا راضی زیرے خوشخبری سنائے بیس۔ کھونگ دے ایمان پو، یعنی ایمان پو کھونگ دے عمل طور طریقونگ معیار بیس۔ یو بری نبی علیہ الصلوۃ والسلام سی کسل بیونگس کہ ن٘ی امت پو بینو 73 فرقہ اِن، بھٹکائی، 73 فرقونگ نہ بھٹکائی، دونگ نہ گروہ چک لا، گروہ چک جنتی نو داخل اِن، گروہ چک لا نجات تھوب تُوک زیربا چی نہ رے، صحابہ سی کسل بیونگس دے گروہ پو سُو اِن دے بچے نہ رے، پیغمبر پو سی کسل بیونگس ما أنا علیہ اليوم وأصحابي، دے گروہ پو اِن کہ دو سی ن٘ا نہ ن٘ی صحابہ کرامی یعنی طریقونگ اپنائے بیس نہ رے۔ پیغمبر پو سی بیونگس ن٘ا نہ ن٘ی صحابہ کرامی سی بیس پہ پی عمل کُن دونگ اپنائے بیسے دونگ کا عمل بیس نہ رے، دونگ لا نجات تھوبید پی اِن زیرے کسل بیونگس۔ وانا دوسری شرط پو سہ ن٘دانگ لا واضح سونگس کہ نبی علیہ السلام سنت مطابق عمل بیاد پہ ضروری اِن اور صحابہ کرام فہم اور کھونگی سمجھ مطابق کھونگ سی بیس پہ پی عمل پو، چونکہ اللہ تبارک و تعالیٰ سہ دے کا راضی سونگس اور کھونگی عمل پو دو چھوس اِن زیرے اللہ تبارک و تعالیٰ سی گواہی مِنس، نبی علیہ الصلوۃ والسلام سی گواہی مِنس، مِنما چی نہ رے کھونگی عمل پو چونکہ دے وخ لا پیغمبر اپی زندگی نو تربیت کھوری اپی سی بیس پہ پی دے طبقو صحابہ کرام اِن پا کھونگ سی دینے رے بی عمل بیس کہ اللہ تبارک و تعالیٰ سی کھونگ لا دنیا نو سہ اللہ تعالیٰ سی حکومت کُن شزدے بیس۔ صحیح کتاب و سنت کا عمل بیس پی وجہ سے کا دنیا نو سہ حکومت کُن شزدے بیس اور اللہ تبارک و تعالیٰ سی آخرتی ہمیشہ ہمیشہ زندگی نو اللہ تبارک و تعالیٰ سی دے صحابہ کرام لا جنت خوشخبری شزدے بیس۔ صحابہ کرام رگلبا پسند دونو کھونگ لا اللہ تبارک و تعالیٰ سی جنت خوشخبری شزدے بیس۔ واچے نہ ن٘دانگ لا ضروری اِن عمل کُن قابل قبول ہو چُکپی بیلا، عبادت کُن اللہ تعالیٰ سی معتبر ہو چُکپی بیلا۔ گو مہ گوے شرط پو عقیدو بی اصلاح، دینے ساتھ اخلاص اور دوسری شرط پو سنت مطابق عمل بیاد پہ پو، سنت نبی سمی پیغمبر پہ طور طریقوں مطابق عمل بیاد پہ پو، دوسرا انتہائی ضروری اِن سُک اور صحابہ کرام فہم اور کھونگ سمجھ مطابق کھونگ طریقوں نہ موافقت بیاد پہ پو، دوسرا انتہائی ضروری اِن سُک۔ اللہ تبارک و تعالیٰ ن٘دانگ لا صحیح کتاب و سنت فہم پو اللہ تعالیٰ شزدے بیسیک۔ صحیح عبادت بیاد پہ پی، بیلے یہ عبادت کُن ن٘دانگ لا قیامت زالہ سہ فن مید پہ پی اللہ تعالیٰ ن٘دانگ لا دی قسمی سوچ کُن پیدا وید پہ اللہ توفیق شزدے بیسیک اور دنیا نو سہ دی دی عبادت کُنی وجہ سے کہ اللہ تعالیٰ سی ن٘دانگ لا پرسکون زندگی ن٘دانگ لا شزدے بیسیک۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.